Ассаламу алейкум, дустони ман. Хош омадед ба канал. Дустони меҳрубон, аз сабаби бисёр анамин хоҳиши тамошобинони азиз, ки дар бораи анамин мебелҳо ва техникаҳои кӯҳнабозор, аз сабаби ки хоҳиш бисёр буд, анама омадам алакай кӯҳнабозор, рози ман меравам. Аз унҷа ма шумода имрӯзашда фақат техникаи анамин ҷара нишон мечим, пешниҳод мекунам, нарху навоша мефаҳмонам. Икӯҳнабозор ҷойгир аст дар саховат, анамин ҷа раҳай, бинед гардишай. И тараф болои чилшашай, анамин гардиши чилшашай, бинед пушти бозори ганҷина. Оз мо меравем, а унҷа бо ман нишон метам. Ана дустои азиз, ана е яхдоно, ана е халаденикора нигоҳ кунед. Ма нархоша шумо да якта ба якта бо пешниҳод мекунам, нишон метам. Шумо бинед, иҷа номерои телефоншонам ҳастай. Ози имконият шава якта ба якта бо габ зада шумо да ман мефаҳмонам, габ мезанам. Марҳамат. Дустони азиз, бине чухих яхдонои калон, калон. Эҷат чанташ вайрона навистагияй, ба фикрим касое ки мехоҳан, ира барои запчаст харидори мекунам. Ина духтаро, ана дустони азиз, додарони азиз, назар андозед, яхдоно, як ним азор, 800 сум, 1200 сумун. Ана мин хе нархо доран. Ана, назар андозед, бинед. Ана ина шабине дустони азиз. Аристон 1200 сомон. Аз ин тараф бо ҳаст. Ана яхдон шам. Ишам 1200 сомон. На касое ки мехоҳед ами бозор биёед, ами чизоро харидорӣ кунед. Дустони азиз, ана ин 1100 сомон, ана ми плита, як бор бинед, дитта вай дорад, свети ай дитташ, чорта дига газ дора. Диде? Ана ози поён шама нишон метам, чи ай? Нархи 1100 сомон, хе вай шиша шай, хе грифтаги ана ай руш, ай болош бойнам хе шиша дора, и кор мекна. Ози дарумшам агар шава букушода нишон метам. Ана дустони азиз, ана истоло дар фурӯш будиян 150 сомонӣ. Яхдонора бине дустони азиз. Вайрон навистагай, вай чӣ хеле нав гуфтам барои запчастай албат дар фурӯш. Ина инора чихеле ози ма гуфтам 1800 сомон. Бине чихе калони хушрувай морозилникуш поён да холодильник аз боло. Ина инора бине наи рақамои телефоншон нархиш 850 сомон. Афсус ки рақамои телефон дар ҳамин камера хушрӯ наомадааст. Баъд ана ин мошинои полавтоматай, и полавтомато 400 сум, 500 сум, 600 сум. Ана мехе нархо доштай. Набинед? Ҳолати ира, кори ира, мисол, шумо бевосита биёед, бор санҷида хатон гиред. Ма ҳамин чизе ки дар ҳамин бозор мефурӯшанд, ҳамуро ма шумо да пешниҳод кардаистам. Яна касе ки хоҳиш дора, масалан метона ки омада харидорӣ куна. Як тай дига анаин бинед, 5 килога. Дидед? Инаин автомат 5 килога. Фақат анами дари кушода шава куш. Вайронай. Аз ами сабаб 900 сомон. Бинед? Шуштаныш, қоқкаданыш, ами ба гуфтай ами фурушанда хубай, дар ҳолати хеле хубай. Ана инҷа бинед, дустони азиз, ана помир ҳафта бинед, 800 сомон.
با ارزون می شود. پس که می دونه پومیر هفت این خلادینی که پیشینه انا اینو را بینید 1200 سومون 1400 سومون انا می نرخ یخ دونو دیده دوستانی عزیز 1800 سومون همخی نرخ دورن اینو خویش من دون از سببه که بسیاری ادامو در برای نمی تخنیکا پرسیده بدن تخنیکا چه خیلی چانس مای گفته برای همون ما ایم جا اومده من امینم 1400 سومون الژی بعد یک یخدانی دیگر اینا درونوشم شما دا نشون میتم بینه چه خیلی حولاد دایی نا پایونش اونا این سامسونگ بودست اینا مامی نرخی 1500 بود 1400 نرخو همی خیل دوستانی عزیزان نظر کنید نجا وی دخوفکوی اودیل 150 سومون 200 سومون که با یک تایشکی بلیستای 100 سومون انا رادیاترو را بینید 100 سومون 150 سومون انا مین رادیاترو همش در حالت کوری هستن کور میکنن یعنی همه اینو ما کم کم شما دا امیورا سیومکا کده پیشنهاد میکنم که بینید انا این امود شبینه ای 100 سومون بودست انا ای پیلتورا بینید برای افقود کردن این ای دوتگو همش 80 سومونی انا ای یک تگوی مایده مثال 5 سومونی بو ارزون میشن در اینجا انا ای تلویزیرو هسته بینه چند نمود انا ای کالونو کالونی کالونوش ای 405 سومونی بو نرخ میشه ارزون میشه و اینو به حد کالون انا خیلی کمی را در نمی آید ولی وقتی ای پیش میبینی به حد همین کالونای حجمی همین کالونای انا بینید چه خیلی هسته شما بختو نظر کنید انا مینشم 450 سومون بعد انا مایده تروش 200 سومون 250 سومون نرخوی انا مین همی خیلی کسونه که میخواید هم خیلی تلویزیر خریداری کنه نرخوشون 450 سومون 200 سومون 150 سومون خویشمندو میتونید اومده امینو را خریداری کنید 200 سومون LG اینو همش کورین همش کور میکنن من مرحمت نظر اندوزید ما کمکک شما دا امروز ابزاری انامی تخنیک را از این بزرگ میکنم انا اینجا علاقه خلادلنیکو هستای انا این خلادلنیک امریکانسکی ستیل بودای گفتن اینا از روسیه آوردگیان روسیسکی توزده دوخ کامیرنی دو اینه خیلی بینه نرخی این از من شما دا خشوترک نرخشا گب میزنم دوستانی عزیز نرخی این 5000 سومون با ارزون میشه و دوستانی عزیز که به حد نغز بودستین در حالت خیلی خوب قرار داره نرخ این 5000 سومون با ارزون میشه و دوستانی عزیز همین هم به نظر بگیرید در این جانم ماشینه های جمعشوی افتامات اینو نرخوشون یک نیم هزار هزار سومون یک نیم هزار هزار و هشتصد بعد ده هزار نرخی قیمتش ده هزار
نگاه کنید 8 کیلوگا را بینید LG 8 کیلوگا ای 2000 سومون با ارزون می شود. کسانی که خویش خریداری کردن دارید مرحمت. انا این پولو افتامات و مشینوی پولو افتامات اینو 500 سومونی با از این بینید این اینم 6 کیلوگا 1000 سومون بینید چه خیلی که میدونید این اینجا ای کور کرده است چه خیلی که دیده است کور کرده است و دست انا اینجا با خوادینیکو است 1200 سوم 1300 سومون کسوی که انا می خوادینیک خریداری کردن خواهد یا خدون خریداری کردن خواهد از امین بزر مرحمت بینید چند نمو دسته هزارو سیصد سومون دیده دوستانی عزیز حجم این خلادینیکم علاقه معلومه که چند قدر های برای که کلون های در نزدینه دیگروش کلون تر های این این یک نیم هزار برای حالتش نو ترک های این این هزارو سیصد گرچند کلون هم باشد زیرا که انا اون یک نیم هزار ها وای است حالتش بهت خوب است در حالت خوب قرار داره برای همون همین نرخ انا دوستانی عزیز انا اینجا ما اودیل شما دا پیشنیاد کردم این 100 سومون بود است این اینش باشد تین بورنای 20 سومونای هم خیلی دوستان عزیز امروز ویدیو ما به آخر میرسد ولی ابزار کهنه بازار حال و دوام دارد خدا خواهد با پگاه من دوامش رو در باره میبل ها به شما پیشنهاد میکنم از سبب که به حد به من مشکل شده گیا همین ویدیو رو گذرونیدن چون که اینترنتم کمکک پسترک است مثال همین یک 10-12 منوتر ما در طول 6-7 ساعت میگذرونم برای من مرا دستگیری کنید، مرا فهمید، باقی در پناه الله باشید، پگاه ویدیو مرا انتظار باشید.